عیسی و توما. وختی کی عیسی بمو، توما، ایتأ از اون 12 نفر کی دوقولویم اونَ دوخوأدیدی، اوشأنٚ امرأ نوبو. پس شاگردأنٚ دیگر اونَ بوگفتیدی: خوداوندَ بیده‌ییم. اما اون اوشأنَ بوگفته: تا خودم جایٚ میخَ اونٚ دسأنٚ میأن نیدینم و می انگوشتَ اونٚ جایٚ میخ ننم و می دستَ اونٚ پهلو سوراخٚ میأن ننم، ایمأن نأورم. بعد از یک هفته، عیسی شاگردأن بازم خانه میأن ایسه‌بید و تومایم اوشأنٚ امرأ بو. در حالی کی درأن قفل بید، عیسی بمو و اوشأنٚ میأن بیسه و بوگفته: سلام بر شومأن. او وخت تومایَ بوگفته: تی انگوشتَ ایه بنه و می دسأنَ بیدین. تی دستَ جلو بأور و می پهلو سوراخٚ میأن بنه. بی‌ایمأن نوبو، بلکی ایمأن بدأر. توما اونَ بوگفته: می خوداوند، می خودا! عیسی بوگفته: آیا چونکی مرَ بیده‌یی ایمأن بأوردی؟ خوش به حالٚ اوشأنی کی نیده‌ییدی ایمأن بأوردیدی.